وسلام على عباده الذين اصطفى خصوصا على سيدنا ومولانا وهادينا ومرشدنا محمد المصطفى صلى الله عليه وسلم. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أهل الكتاب قد جاءكم رسولنا يبين لكم على فترة من الرسل أن تقولوا ما جاءنا من بشير ولا نذير فقد جاءكم بشير ونذير. في مقام آخر وما جعلنا لبشر من قبلك الخلد أفإن مت فهم الخالدون. كل نفس ذائقة الموت كل من عليها فان ويبقى وجه ربك ذو الجلال والإكرام. حضور آئے تو چمکی فکر انسانی کی تنویرے. میرا مضمون ہوئے گا شان مصطفیٰ اور نال ناڑی فکر آخرت. انہاں دو پہلوان تے میں بات کرانگا تھوڑی دیر. میرا ساتھ دیو گے نا؟ رب دا قرآن سنن واسطے جڑے آئے نے ہاتھ کھڑا کرو ماشاءاللہ. اللہ پاک تواڈے ذوق نو قبول و منظور فرمائے. میں عرض کر رہا سا حضور آئے تو چمکی فکر انسانی کی تنویرے. حضور آئے تو ٹوٹی جبر و محکومی کی زنجیرے. جمے ذہنوں کا زنگ اترا بجھے چہروں پہ نور آیا. حضور آئے تو انسانوں کو جینے کا شعور آیا. میرے نبی صلی اللہ علیہ وسلم دے آنال نہ تے دہشت گردی آئی نہ طوطی آئی نہ سرنگی آئی نہ ڈھول آیا نہ نچار آیا. حضور آئے تو عالم
पे बहार आई निखार आया। मेरे सोहने दे आन नाल की आया तमद्दुन आया तहजीब आई अमन आया करार आया। हुजूर आए तो आलम पे बहार आई निखार आया। कौन कहता है सरदारे अंबिया न कहो, कौन कहता है हबीबे खुदा न कहो। खुदा अल्लाह अल्लाह कुल इन्नमा अना बशर, खुदा के बाद सभी कुछ कहो खुदा ना कहो। खुदा से तो कम है और सबसे ज्यादा दो आलम से आला हमारे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम। जिस दौर पे दुनिया नाजा थी अब हम ज़माना भूल गए, औरों को जगाना याद रहा खुद होश में आना भूल गए। मुँह देख लिया आईने में पर दाग न देखा सीने में, जी ऐसा लगाया जीने में मरने को मुसलमान भूल गए। तू खाक से पैदा हुआ मट्टी अंदर इंसान तेरी पैदाइश, तू खाक से पैदा हुआ खाक में मिल जाएगा। है वही अंजाम तेरा जो तेरा आगाज था। اللهم صل على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم وعلى آل محمد وبارك وسلم وصل عليه। हम्दु सना अल्लाह जल्ला जलालहू वास्ते दरूद व सलाम इमामुल अंबिया हबीब खुदा फख्र इंसानियत मुहसिन आदा यानी दुश्मनों के भी मुहसिन हबीब किबरिया अहमद मुजतबा जनाब मुहम्मद मुस्तफा सल्लल्लाहु अलैहि व आलिही व असहाबिही वसल्लम वास्ते मेरे प्यारे प्यारे भाइयों मोहतरम साथियों और जित्थों तक मेरी आवाज पहुंच रही है मेरी काबिल एहतराम माओ मुअज्जिजात बहनों अजीज तलबाए किराम व मुअज्जिजात तालिबात इस महफल के अंदर माशाल्लाह मेरे बड़े मेरे बुजुर्ग मेरे मुहसिन मेरे अल्लामा साहब अल्लाह पाक मेरे शेख की उम्र सेहत नाल दराज फरमाए और तुहाडे सबना दी हाजरी जनाब तुहाडी सारिया की तशरीफ आवरी मेरे जैसे अदना जे तालिब इलम दी शेख दी मौजूदगी अंदर जनाब नाचीज जे बंदे दी हाजरी नूं अल्लाह अपनी बारगाह दे अंदर कबूल व मंसूर फरमाए। प्यारे भाइयों अरबी दा माकूला है व खैरुल कलामी मा कल्ला वदल्ला, बात थोड़ी होवे कलाम बेशक थोड़ा होवे लेकिन दलायल नाल भरपूर होवे। हाँ जी ते वक्त थोड़ा लगे होवे ते ओही बड़े बड़े जनाब वाजानू और बड़े बड़े जनाब जनाब बड़िया बड़िया तकरीरां ते जनाब कम कर जांदा है और आवाम और लोग जनाब मुतासर हो जाते हैं और अल्लाह ते ओदे रसूल नू मनन वाले बन जाते हैं और अल्लाह ते ओदे रसूल दे दसे हुए फरामीन के मुताबिक जिंदगी बसर करनी शुरू कर देंगे ने। अल्लाह अकबर अल्लाह अल्लाह अल्लाह। प्यारे भाइयो तवज्जो दे नाल इन हिमाक दे नाल तशरीफ रखिया जे अल्लाह तुहाडा सबना दी जनाब मेहनत कोशिश कावश नू कबूल व मंजूर फरमाए। मेरे प्यारे मुहसिन जनाब मोहम्मद जाफिर साहब
جنہاں نے اس پروگرام دا اس محفل دا انعقاد فرمایا چند دن پہلے میرے نال ٹیلی فون تے رابطہ کیتا کہندے جناب قاری صاحب ساڈے کول آؤ اسی جناب محفل دا انعقاد کر رہے ہاں اور جناب قرآن و سنت دی قرآن و حدیث دی جناب بات تہاڈے کول سننا چاہنے ہاں میں لکھ واری نوکر تیرا میں لکھ واری جناب حاضر اللہ دے فضل و کرم نال میں نوکر جناب دا اللہ دی توفیق نال میں ایک اجتماعی جیا بندہ وا اجتماعی جیا خطیب ہاں قرآن و سنت دا جناب دائی ہاں قرآن و سنت دا خادمہ میں جناب نوکر اللہ دی توفیق نال سنیا جے توجہ فرمایا جے پیارے بھائیو قرآن پڑھیا جاوے تے سبحان اللہ اور اسی طرح پیارے آقا ہے جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے نام تے درود دی چھال آ جاوے اور اسی طرح صحابی رسول دے نام تے رضی اللہ تعالی عنہ صحابیات وچو اگرچہ نام آوے تے رضی اللہ تعالی عنہا اور ان باتاں نو ذہن وچ رکھیا جے لو جناب میں بات اپنی بلا تمہید شروع کردا جے اللہ دے قرآن نال یا پیارے مدینے والے دے فرمان نال انشاءاللہ باتاں دو ہی چلن گیاں اللہ دی توفیق نال یا عرشاں والے خدا دی یا مدینے والے محمد مصطفیٰ دی صلی اللہ علیہ وسلم غور نال بات سماعت فرمایا جے اللہ دا قرآن پڑھیے ایمان تازہ ہو جائے گا بلکہ میرا تہاڈا ایمان آسمانہ دیاں بلندیاں نو چھو جائے گا سنیا جے توجہ فرمایا جے میرے اور تہاڈے پیارے محبوب پیغمبر حضرت محمد صلی اللہ علیہ وسلم صلی اللہ علیہ وسلم تے میرے نبی تے درود پڑھ ویک درود دیاں اللہ کنیاں برکتاں پاندا کنیاں رب درود دی وجہ نال میرے تہاڈے گناہ معاف فرماندا اے ویک میرے اور تہاڈے پاک پیغمبر حضرت محمد صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا پہلے قرآن پڑھیے پھر ایدہ ترجمہ حدیث نال اللہ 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 آؤ پھر غور فرمایا جے اللہ تبارک و تعالی نے فرمایا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما واہ قرآن تیری عظمت و قربان اللہ کریم نے فرمایا ہے اے ایمان والیو اللہ تے او دے فرشتے پیارے نبی تے درود بھیج دینے اور تسی ایمان والیو ان اللہ و ملائکتہ یصلون علی النبی اللہ تے او دے فرشتے اپنے نبی تے درود بھیج دینے نا رحمت دے نزول بھیج دینے اللہ کریم اپنے محبوب کریم علیہ الصلوۃ والسلام تے ایمان والیو یا ایھا اللہ الذین آمنوا اے ایمان والیو تسی بھی صلو علیہ وسلموا تسلیما ایمان والے ہو تسی بھی اپنے نبی تے درود و سلامتی بھیجو نا اللہ اکبر کبیرہ آؤں توجہ فرمایا جے نا میرے اور تہاڈے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا من صلی علیہ واحدن فصلی اللہ علیہ عشرن آپ نے فرمایا جڑا بندہ میرے تے ایک مرتبہ درود بھیجدا ہے اللہ او دے تے 10 رحمتا دا نزول بھیجدا ہے ایتھے ہی بس نہیں بلکہ ایک اور حدیث دے اندر میرے جناب شیخ قبلہ صاحب تشریف فرمانے میں اللہ دے فضل و کرم نال جناب دی خیر خائی واسطے بات عرض کرنا چاہنا میرے محبوب کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا ہے امت دے غم خار نبی نے فرمایا ہے کہ جڑا بندہ میرے تے ایک مرتبہ درود بھیجے اللہ 10 رحمتہ داو دے تے نزول بھی بھیج دینے 10 درجے جنت دے اندر بلند بھی فرما دیندے نے 10 اللہ دے نام آیا مال اندر نیکیاں بھی لکھ دین دینے 10 اللہ تبارک و تعالی گناہ بھی معاف فرما دین دینے جی توجہ فرمایا جے اللہ اکبر کبیرہ ایک اور حدیث سماعت فرمایا جے میرے اور تہاڈے پیر و مرشد جناب محمد
دل ٹھر جاوے دل ٹھر جاوے سونے دے نام تے گونج پہ جاوے اللہ تے پیارے پاک پیغمبر حضرت محمد صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا ہے آپ علیہ الصلوۃ والسلام نے فرمایا ہے جیڑا بندہ میرے تے صبح و شام صبح 10 مرتبہ درود پڑھدا ہے اللہ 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 10 مرتبہ پیارے نبی علیہ الصلوۃ والسلام تے درود بھیجدا ہے اور شام نو 10 مرتبہ مغرب دی نماز تو بعد درود بھیجدا کم سوکھا جیہا دسن لگا عمل کر لو گے تے حضور دی شفاعت دے حضور دی دیدار دے اور حضور دی سفارش دے اسی تسی قابل قبول ہو جاواں گے آپ نے فرمایا جیڑا بندہ صبح و شام میرے تے 10 مرتبہ درود بھیجدا ہے اللہ درود دی برکت نال میرے تے اس امتی نو ایویں جناب سفارش ہو دی واجب فرما دیندے نے کل قیامت دا دن ہوئے گا میں ان اپنے امتیاں دی سفارش کراں گا اللہ قبول فرما کر کے انہوں جنت دا ٹکٹ عطا فرما دین گے اللہ اکبر آؤ نہ پھر ایک جناب ایتھے واقعہ ایڈ کریے ایک دلائل القرآن دے مصنف اللہ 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 لکھ دینے نہ درود دی برکت کتنی ہے میں دسیا نہ کہ میں شروع اندر شان مصطفیٰ بیان کراں گا آخر تے فکر آخرت بیان کر کے دعا کراں گے نہ آؤ میرے پیارے بھائی توجہ فرمایا جے اللہ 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 والا وضو دی تلاش دے اندر نہ اینوں پانی نہیں مل رہا ہے نہ ایویں دور دراز کھیتیاں باڑیاں دے اندر پانی تلاش کر رہا ہے اللہ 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 ادھر جناب ایک کنویں تے پہنچیا اللہ دا ولی آدمی ہے نا کنویں تے پہنچیا وضو واسطے نماز واسطے ادھر جناب کنویں تے پہنچدا ہے نا اس کنویں دے اندر پانی تے موجود ہے لیکن ہے بہت زیادہ گہرا نکالنے واسطے کوئی چیز میسر نہیں ہے ادھر ایک چھوٹی جتنی معصوم جی بچی ہے معصوم جیا قدماں نال چلدی آ رہی ہے آندی تایا جی تسی کس چیز دی تلاش اندر ہو کی چیز چاہی دیئے اللہ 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 اے اللہ دے ولی بول دینے بزرگ بول دینے اے عالم دین بول دینے ہندر بیٹی دیئے پترا میں وضو کرنا ہے پانی واسطے آیا پانی نہیں مل رہا ہے نا اس کنویں اندر پانی موجود ہے لیکن نکالنے واسطے کوئی چیز موجود نہیں ہے اس چھوٹی جی بچی نے ایویں اپنا لواب کڈ ماریا کنویں دے اندر پانی چھلا ماردا کنارے دے برابر آ گیا رحمت اللہ علیہ دیکھا ماشاءاللہ علماء اللہ یہ جناب محنت قبول و منظور فرمائے پانی جناب کوئے دے کنارے تے برابر آ گیا اللہ اکبر کبیرہ ادھر جناب امام صاحب فرمان دے نے اندنے بیٹی تو کیڑا عمل کرنی ہے جو اللہ نے تیرے لواب دے اندر اتنیا زیادہ برکتا رکھ چھڑیاں نے اے بچی کہندی تایا جی میں اور تے کچھ ہی نہیں کرتی صرف اور صرف اپنے حضور تے درود پڑھتی رہ اللہ نے میرے لواب دے اندر اتنیا تاثیراں بھر دیتیاں نے سنو ویرو اے درودیاں برکتاں نے نا پھر کیوں نہ رل مل کے پڑھیے بھیجا تیرے تے درود تے سلام سونیا سبحان اللہ تواڈی نہیں آئی اگرچہ چاہندے ہو کہ دو جملے بولے جان پھر سبحان اللہ ہاتھ کھڑا کر کے پڑھو خان ایک مرتبہ پھر پڑھ دیو میرے علامہ صاحب فرما رہے سن نا کہ ایک مرتبہ سبحان اللہ کہن نال جنت اندر درخت لگ دے نے ہاں جی اللہ راضی ہوندا ہے بار بار سبحان اللہ دا معنی پتہ کی بندا ہے اللہ تو پاک ہے اللہ تو پاک ہے اللہ تو پاک ہے جدوں اسی بار بار اپنے رب نو کہی جانا اللہ تو پاک ہے تو پاک ہے تے اللہ نے بھی فرما دینا جاؤ فرشتو اے محفل کرن والے کروان والے ہاں جی خطبا حضرات عالم دین اور جناب عوام الناس سارے بار بار مینوں پاک پاک آکھی جان دینے جاؤ تو ہڈی گواہی پا دیتی ہے گواہ ہو جاؤ انہا نوی آج گناہ تو پاک کر چھتے اللہ اکبر اللہ اللہ پڑھئے پھر میں عرض کر رہا سنا کہ بھیجا آپ تے درود تے سلام سونیا نہیں پھر ٹلے پہ جاندے بھیجا آپ تے درود تے سلام سونیا آیا بن کے تو رب دا انعام سونیا میں کلے نہیں پڑھنا بھیجا آپ تے درود تے سلام سونیا آیا پڑھ کے تو رب دا انعام سونیا حسن تیرے دی سونیا مثال کوئی نا وچ دنیا دے تیرے دی آلال کوئی نا شہد نالوں ود تیرا نام سونیا
भेजा तेरे ते भेजा आप ते दरूद ते सलाम सोनिया आया बन के तू रब दा इनाम सोनिया पत्तियां गुलाब घट तेरे रुख सार थी तेरी तशरीफ अद फुला दी बहार थी जिथु जिथु मेरे नबी लंघदे गए रंग लांदे गए जिथु जिथु मेरे नबी दे कदम टिकदे गए अल्लाह दियां ओथे ओथे रहमतां बरसदियां गईयां ओथे ओथे रंग लगदे गए जिनू जिनू मेरे नबी दा जनाब दीदार होया अल्लाह करीम ने ओदे ते जन्नत जहन्नम दी अग नू आराम फरमा दिता अल्लाहु अकबर कबीरा जिस जिस गली अंदरों मेरा महबूब ते मेरा लाड़ा ते लाड़ कल्ला कायनात दा मेरी पूरी चमनस्तान दा कल्ला फुल मेरा मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम जिस रस्ते तू गुजर गया कयामत तक उस रस्ते तू मेरे नबी दियां खुशबुआं महकदियां रहण गईयां जी मेरे वीर तवज्जो फरमाया जे गौर दे नाल बात समात फरमाया जे मैं अर्जा लगा रिया साना के पत्तियां गुलाब घट तेरे रुख सार थी तेरी तशरीफ अद फुला दी बहार थी जग विच खैरल अनाम सोहणिया भेजा आप ते दरूद ते सलाम सोहणिया बस सुहा चेरा लैल जुल्फां सुहा दियां वसुहा चेरा लैल जुल्फां सुहा दियां जग नालों सब नालों सोहणा अम्मी ऐशा फरमा दियां सोहणिया दा बणियो इमाम सोहणिया भेजा आप ते दरूद ते सलाम सोहणिया जादर दी हांडी च लब जे तू पा देवे सवा सेर दाणे हाथ जे तू ला देवे कईयां फौजियां लई खाणा होवे आम सोहणिया भेजा आप ते दरूद ते सलाम सोनिया अल अरद में अल्लाह दा कुरान पढ़िया ईमान ताज़ा होवे अल्लाह करीम ने मेरे महबूबे करीम अलैहि सलातु वस्सलाम दी शान अंदर सारे दा सारा कुरान नाजल फरमाया है मेरी और तुहाडी प्यारी अम्मी आयशा सिद्दीका रज़ी अल्लाह तआला अन्हा जेड़े जेड़े मां दे रूहानी फरजान रे बोलो जरा रज़ी अल्लाह तआला अन्हा जी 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 मेरी और तुहाडी अम्मा जान आयशा सिद्दीका रज़ी अल्लाह तआला अन्हा फरमांदियां ने सारे दा सारा कुरान मेरे मुहम्मद दी शान है सारे दा सारा कुरान फिर पढ़िए कुरान ईमान ताज़ा होवे अल्लाह करीम ने फरमाया फरमाया या अय्युहल मुज़म्मिल कुमिल लैला इल्ला क़लीला निस्फ़हु अव इन्क़ुस मिन्हु क़लीला औ ज़िद अलैहि वरत्तिलिल क़ुरआन तरतीला किधरे अल्लाह करीम मेरे महबूबे करीम दी शान इन अल्फाज़ नाल बयान फरमान या अय्युहल मुद्दसिर कुम फअंजिर रब्बक फकब्बिर वसियातक फतहिर वर्रुज्ज़ फहजुर वला तमनुन तस्तकसिर वली रब्बिक फस्बिर सुभानअल्लाह सुभानअल्लाह किधरे मेरे नबी दे चेहरे दा ते अल्लाह दा कुरान बोलन लग जावे अल्लाह दा कुरान बोले फरमाया वद्दुहा वल्लैल इज़ा सजा मा वद्दअका रब्बुका वमा क़ला वल्लाखिरतु खैरुल लका मिनल ऊला वला सौफ़ युतीका रब्बुका फतरदा किधरे अल्लाह करीम अगर मेरे सोहने दे सीने दा तज़करावे अल्लाह दा कुरान बोलन लग जावे अल्लाह करीम ने फरमाया ना अलम नशरह लका सदरक ववदअना अनका विज़रक अल्लज़ी अनका ज़हरक वरफ़अना लका ज़िक्रक
اللہ کریم نے میرے نبی علیہ السلام دے ذکر نو بلند کر چھڑے آئے نا او کیویں اللہ کریم نے فرمایا ہے اے میرے محبوب پیغمبر اے میرے نبیان دے سردار پیغمبر اے میرے لاڈ اور چہتے محبوب محمد صلی اللہ علیہ وسلم فرمایا سونے آ جتھے جتھے میرا نا ہوئے گا اتھے اتھے تیرا نا ہوئے گا اللہ نے میرے محبوب دے ذکر نو بلند کر چھڑیا کیویں ورفعنا لک ذکرک اذان اندر فرمایا سونیا پہلے میرا نا ہوئے گا بعد اندر تیرا نا ہوئے گا نماز اندر پہلے میرا نا ہوئے گا بعد اندر تیرا نا ہوئے گا اللہ اکبر اللہ اللہ کوئی ایسی نماز نہیں ہے جے دے اندر سونیا تیرا تذکرہ نہیں ہے کوئی ایسا جناب ہے کوئی ایسی اذان نہیں ہے جے دے اندر سونیا تیرا تذکرہ نہیں ہے تیرا ذکر نہیں ہے نا اللہ اکبر بلکہ مقدی مکائیے اللہ کریم نے فرمایا نا سونیا جتھے جتھے میں خدا دی خدائی ہوئے گی اوتھے اوتھے تے مصطفیٰ دی مصطفیٰ ہوئے گی اوتھے اوتھے تیرے یاراں دی اولے آئی ہوئے گی اوتھے اوتھے دین اسلام دی روشنائی ہوئے گی اوتھے اوتھے تیری بیوی ماں عائشہ پورے جگ دی مائی ہوئے گی وما ارسلناک الا رحمۃ للعالمین سونے آج تو تک میں خدا او تو تک تو مصطفیٰ او کرے الحمدللہ رب العالمین میں جو سارے جہان دا مالکا ایمیں میرے محبوب جو میں رب العالمین ایمیں میرے سونے تو رحمت للعالمین سونے تو سارے جہانہ دا رحمت للعالمین نا اللہ اکبر اللہ اللہ آؤ لوگو توجہ فرمایا جے نا حضرت جابر رضی اللہ تعالیٰ ذکر مصطفیٰ شروع ہو گیا اللہ دے پیارے محبوب دے پیارے صحابی سیدنا حضرت جابر رضی اللہ تعالیٰ ایک مرتبہ انہیں جناب پیارے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم تلاش کرن واسطے آ رہے نے نا ایویں تلاش کردیاں مسجد نبوی اندر آ گئے اللہ اکبر کبیرہ ایویں میرے نبی علیہ الصلوۃ والسلام مسجد نبوی دے اندر سرخ رنگ دی چادر سرخ رنگ دا جناب اللہ حمرا لے کر کے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام لیٹے ہوئے نے نا اللہ دے نبی آرام فرما رہے نے نا ادھر حضرت جابر رضی اللہ تعالی عنہ آ کر کے ویکھدے نے رات دی راتو ڈھلی ہوئی آسمانا دا جناب چاند بھی ہمیں جناب پوریاں روشنیاں تے دھما دے اندر ہے نا اللہ اکبر کبیرہ چودمی رات اپنی جوش و جناب ہمیں جوش و خروش دے اندر ہے نا اللہ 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 حضرت جابر کوڑا کر کے کھڑے ہو جاندے نے تے کہندے کینے نا گدی آسمانا دے تاریاں تے جناب سور ستاریاں اور جناب آسمانا دے چاند بننے میکھنے نے گدی آمنا دے چاند بننے ویکھ رہنے نا اندنے جابر کوئی فیصلہ ہی کر جانا انہا دو ماں چننا بھی چوکیڑا چند سونا ہے نا تے فوراں بول اٹھ دینے اندنے فائدہ ہوا احسن اندی من القمر چاند تے آمنا دا ہی سونا ہے چاند تے ساڑے محبوب کریم علیہ السلام ہی سونے نے نا کسی اللہ والے نے اس طرح ترجمہ کیتا ہے نا روایت کرندہ سی جابر سہارا پڑھ ذرا سبحان اللہ روایت کرندہ سی جابر سہارا چنو چودمی سی تے کوئی ستارہ میں دوانوں ویکھا دوبارہ کدھی آسمانہ بنے کدھی میرے محبوب کریم علیہ السلام دے چہرہ انور چہرہ اقدس چہرہ مبارک دی طرح دیکھ رہنے تے کی کہہ رہنے نا اندھنے میں دوانوں ویکھا دوبارہ خدا دی قسم چند مدھم نظریہ وے محمد تا چہرہ سنا نظریہ وے قرآن ہے نا وداعیاً الاللہ بِإذنہ وَسِرَاجًا مُنِیرًا پھر ایک اور شاعر نے جناب انہیں انتہائی کر چھڑی ہے نا فرماندہ مزمل مدثر تے پھلنا دا سہرہ پڑھ ذرا سبحان اللہ مزمل مدثر تے پھلنا دا سہرہ سبحان اللہ میرے محمد دا چہرہ حسینہ جمیلہ
ਮੇਰਾ ਹਸੀਨਾ ਜਮੀਲਾ ਦਾ ਮੂੰਹ ਮੋੜ ਦਿੱਤਾ, ਮੁਹੰਮਦ ਬਣਾ ਕਰ ਕਲਮ ਤੋੜ ਦਿੱਤਾ। ਜੀ ਮੇਰੇ ਵੀਰ ਗੌਰ ਫਰਮਾਨਾ, ਮੇਰੀ ਔਰ ਤੁਹਾਡੀ ਅੰਮੀ ਆਇਸ਼ਾ ਸਿੱਦੀਕਾ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਅਨਹਾ ਫਰਮਾਉਂਦੀਆਂ ਨੇ, ਇੱਕ ਮਰਤਬਾ ਦੁਪਹਿਰ ਲੱਗੀ ਹੋਈ ਹੈ, ਗਰਮੀ ਦੀ ਧੁੱਪ ਬਹੁਤ ਜ਼ਿਆਦਾ ਹੈ, ਮੇਰੇ ਨਬੀ ਅਲੈਹਿ ਸਲਾਤੁ ਵਸਲਾਮ ਮੇਰੇ ਹੁਜਰੇ ਦੇ ਅੰਦਰ ਤਸ਼ਰੀਫ ਲਿਆਏ, ਅੱਲਾਹ ਦੇ ਪਾਕ ਪੈਗੰਬਰ ਅਲੈਹਿ ਸਲਾਤੁ ਵਸਲਾਮ ਦੇ ਚਿਹਰਾ ਅਨਵਰ ਚਿਹਰੇ ਅਕਦਸ ਤੇ ਪਸੀਨਾ ਲੋਲੋ ਲਾਲਾ ਬਣ ਕਰਕੇ ਬਿਖਰ ਰਿਹਾ ਹੈ ਨਾ, ਪਸੀਨੇ ਦੇ ਮੈਂ ਮੋਤੀ ਦਰ ਮੋਤੀ ਬਿਖਰ ਰਹੇ ਨੇ ਨਾ। ਹਜ਼ਰਤ ਆਇਸ਼ਾ ਫਰਮਾਉਂਦੀਆਂ ਨੇ, ਵਾ ਸੁਬਹਾਨ ਅੱਲਾਹ, ਅੱਲਾਹ ਜੀ ਕਿਹੜਾ ਸੋਹਣਾ ਬਣਾਇਆ ਮੇਰੇ ਮੁਹੰਮਦ ਨੂੰ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ। ਤੇ ਨਾਲ ਹੀ ਕੁਰਾਨ ਪੜ੍ਹਦੀਆਂ ਹੋਣ ਗਈਆਂ, ਵਦਾਇਅਨ ਇਲਲਾਹਿ ਬਿਇਜ਼ਨਿਹਿ ਵਸਿਰਾਜੰ ਮੁਨੀਰਾ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਅੱਲਾਹ। ਕਿਸੇ ਨੇ ਪੁੱਛਿਆ ਅੰਮੀ ਆਇਸ਼ਾ ਸਲਾ ਬਲਾ ਇਹ ਤੇ ਦੱਸੋ ਨਾ, ਸਾਡੇ ਮਹਿਬੂਬ ਸੋਹਣੇ ਕਿ ਯੂਸੁਫ ਕਿ ਨਾਨੀ ਸੋਹਣਾ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਅੱਲਾ ਅੱਲਾ। ਮਾਂ ਆਇਸ਼ਾ ਫਰਮਾਉਂਦੀਆਂ ਨੇ ਨੀ ਚੁੱਪ ਹੋ ਜਾ, ਔਰਤਾਂ ਪੁੱਛਦੀਆਂ ਸਨ ਮਦੀਨੇ ਵਾਲੀਆਂ, ਮਾਂ ਆਇਸ਼ਾ ਫਰਮਾਉਂਦੀਆਂ ਨੇ ਨੀ ਚੁੱਪ ਹੋ ਜਾ, ਜਿੰਨਾ ਯੂਸੁਫ ਕਿਨਾਨੀ ਨੂੰ ਵੇਖਿਆ ਉਹਨਾਂ ਨੂੰ ਈਮਾਨ ਨਾ ਨਸੀਬ ਹੋਇਆ, ਆਪਣੀਆਂ ਉਂਗਲੀਆਂ ਤੇ ਕੱਟ ਲਈਆਂ, ਅਗਰ ਉਹ ਮੇਰੇ ਮੁਹੰਮਦ ਨੂੰ ਵੇਖਦੀਆਂ ਤੇ ਜਿਗਰਾਂ 'ਚ ਛੁਰੀਆਂ ਉਤਾਰ ਲੈਂਦੀਆਂ। ਤੇ ਫਿਰ ਕਿਸੇ ਅੱਲਾਹ ਵਾਲੇ ਨੇ ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਤਰਜਮਾ ਕੀਤਾ ਹੈ ਨਾ, ਸੁਣ ਅੰਮੀ ਐਸ਼ਾ ਸਿੱਦੀਕਾ ਤੂੰ, ਸੁਣ ਅੰਮੀ ਐਸ਼ਾ ਸਿੱਦੀਕਾ ਤੂੰ, ਗੱਲਾਂ ਪਾਕ ਮੁਹੰਮਦ ਦੇ ਪਿਆਰ ਦੀਆਂ, ਗੱਲਾਂ ਪਾਕ ਮੁਹੰਮਦ ਦੇ ਪਿਆਰ ਦੀਆਂ, ਮੁੱਖ ਪਾਕ ਮੁਹੰਮਦ ਦਾ ਚਮਕਦਾ ਏ, ਮੁੱਖ ਪਾਕ ਮੁਹੰਮਦ ਦਾ ਚਮਕਦਾ ਏ, ਜਾਂ ਬਿਜਲੀਆਂ ਨੇ ਲਸ਼ਕਾਰ ਦੀਆਂ, ਸੁਣ ਅੰਮੀ ਐਸ਼ਾ ਸਿੱਦੀਕਾ ਤੂੰ, ਗੱਲਾਂ ਪਾਕ ਮੁਹੰਮਦ ਦੇ ਪਿਆਰ ਦੀਆਂ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਅੱਲਾ ਅੱਲਾ। ਹੁਣ ਮੈਂ ਅੱਲਾਹ ਦਾ ਕੁਰਾਨ ਪੜ੍ਹਿਆ, ਈਮਾਨ ਤਾਜ਼ਾ ਹੋਵੇ, ਮੈਂ ਨਾ ਲੋਗੋ ਆਓ ਕੁਰਾਨ ਸੁਣੀਏ, ਈਮਾਨ ਤਾਜ਼ਾ ਹੋਵੇ, ਅੱਲਾਹ ਦਾ ਕੁਰਾਨ ਬੋਲਿਆ, ਕੁੱਲੁ ਨਫਸਿਨ ਕੁੱਲੁ ਮਨ ਅਲੈਹਾ ਫਾਨ ਵਯਬਕਾ ਵਜਹੁ ਰੱਬਿਕਾ ਦੁਲ ਜਲਾਲਿ ਵਲ ਇਕਰਾਮ। ਇਹ ਮੌਤ ਨਾ ਮੌਤ ਜਿਹੜੀ ਆਉਣ ਤਲ ਹਕੀਕਤ, ਜਿਵੇਂ ਪਿਆਰੇ ਭਾਈ ਨਬੀ ਨੂੰ ਮੌਤ ਆ ਗਈ, ਮੈਨੂੰ ਤੁਹਾਨੂੰ ਵੀ ਤਿਆਗ ਕਰਕੇ ਰਹਿਣੀ ਹੈ, ਹਰ ਇੱਕ ਨਫਸ ਹਰ ਇੱਕ ਸ਼ਖਸ ਨੂੰ ਮੌਤ ਆ ਕਰਕੇ ਰਹਿਣੀ ਹੈ ਨਾ। ਸੁਣਿਆ ਜੇ, ਤਵੱਜੋ ਫਰਮਾਇਆ ਜੇ, ਅੱਲਾਹ ਦਾ ਕੁਰਾਨ ਹੈ ਨਾ ਫਰਮਾਇਆ ਜਨਾਬ, ਕੁੱਲੁ ਮਨ ਅਲੈਹਾ ਫਾਨ ਵਯਬਕਾ ਵਜਹੁ ਰੱਬਿਕਾ ਜ਼ੁਲ ਜਲਾਲਿ ਵਲ ਇਕਰਾਮ। ਹਰ ਇੱਕ ਨਫਸ ਨੂੰ ਮੌਤ ਨੇ ਆ ਕਰਕੇ ਚੱਖਣਾ ਹੀ ਚੱਖਣਾ ਹੈ, ਮੌਤ ਦਾ ਜ਼ਾਇਕਾ ਸੀ ਤੁਸੀਂ ਚੱਖਣਾ ਹੀ ਚੱਖਣਾ ਹੈ। ਔਰ ਜਨਾਬ ਅਗਰਚੇ ਬਕਾ ਜ਼ਿੰਦਾ ਹਮੇਸ਼ਾ ਰਹਿਣਾ ਤੇ ਰੱਬੇ ਤਾਲਾ ਨੇ ਜ਼ਿੰਦਾ ਰਹਿਣਾ ਹੈ। ਆਓ ਪਿਆਰੇ ਭਾਈਓ, ਇੱਕ ਦੋ ਹਦੀਸਾਂ ਬਿਆਨ ਕਰਕੇ ਤੇ ਬਾਤ ਆਖਰ ਤੇ ਆ ਗਈ, ਘਬਰਾਉਣ ਦੀ ਲੋੜ ਨਹੀਂ ਹੈ, ਪਰੇਸ਼ਾਨ ਨਹੀਂ ਹੋਣਾ ਮੇਰੇ ਵੀਰ ਸੋਹਣਿਆ। ਆਓ ਤਵੱਜੋ ਫਰਮਾਇਆ ਜੇ, ਮੇਰੇ ਔਰ ਤੁਹਾਡੇ ਪੀਰੋ ਮੁਰਸ਼ਦ ਜਨਾਬੇ ਮੁਹੰਮਦ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਨੇ ਫਰਮਾਇਆ, ਆਪ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਮੇਰੇ ਨਬੀ ਅਲੈਹਿ ਸਲਾਤੁ ਵਸਲਾਮ ਕੋਲ ਸਹਾਬੀਆਂ ਦਾ ਗਰੋਹ ਆਇਆ, ਸਹਾਬੀਆਂ ਦੀ ਜਮਾਤ ਆਈ, ਆ ਕਰਕੇ ਅਰਜ਼ ਕਰਦੇ ਨੇ, ਅੱਲਾਹ ਦੇ ਮਹਿਬੂਬ ਕੌਣ ਬੰਦਾ ਸਾਡੇ ਵਿੱਚੋਂ ਬਹੁਤਾ ਜਿਹੜਾ ਅਕਲਮੰਦ ਦਾ ਨਾ ਬੰਦਾ ਕੌਣ ਹੈ। ਆਪ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਸਹੀ ਤੁਹਾਡੇ ਵਿੱਚੋਂ ਦਾਨਾ ਬੰਦਾ ਉਹ ਹੈ ਜਿਹੜਾ ਕਾਲਾ ਬਲ ਅਕਸਰਹੁਮ ਜ਼ਿਕਰਨ ਲਿਲ ਮੌਤ, ਜਿਹੜਾ ਮੌਤ ਨੂੰ ਜ਼ਿਆਦਾ ਯਾਦ ਰੱਖਦਾ ਹੈ। ਹਾਂਜੀ, ਉਹ ਤੁਹਾਡੇ ਵਿੱਚੋਂ ਬੜਾ ਹੀ ਦਾਨਾ ਬੰਦਾ ਹੈ, ਬੜਾ ਹੀ ਸਿਆਣਾ ਬੰਦਾ ਹੈ। ਆਪ ਨੇ ਫਰਮਾਇਆ, ਕਫਾ ਬਿਲ ਮੌਤੀ ਵਾਇਜ਼ਾ, ਮੌਤ ਮੌਤ ਇੱਕ ਬਿਹਤਰੀਨ ਵਾਜ਼ੇ,
موت ایک بہترین واز ہے اگرچہ بندے دے تو سبق حاصل کرنا اے ویکھنا سکی دینا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ بستر مرگ تے لیٹے ہوئے نے صدیق کائنات سرانے بیٹھیاں ہویاں تے اکھاں چوں آنسو بہا رہیاں نے آپ فرماندے نے بیٹی کیوں رو رہی ہے کیوں اکھاں چوں آنسو بہا رہی ہے حضرت عائشہ عرض کر دیاں نے ابو جی تہاڈا آخری وقت ہے نا اے جناب وقت دے حکمران وقت دے خلیفہ اول دنیا تو کچھ فرما کر کے جا رہے نے گھر دے اندر نہ ہی نواں کفن موجود ہے نہ ہی نویں کفن واسطے پیسے موجود نے بابا اس واسطے رو رہی ہیں حضرت فرماندے نے بے بیٹی تینوں کس دسیا ہے اوتھے نویاں کفن نال گل بننی ہے عمل بندے دے چنگے ہون عمل بہترین ہون اللہ جنت دے اندروں جنتی پوشاکاں دے تمام فرما دین گے اللہ اکبر حضرت عمر دیاں واریاں تے ان جناب قرآن پڑھ دیا ایتھے پہنچے نے انما اشکو بسی و حزنی اللہ کتنی دیر بعد حضرت عمر نے قرآن پاک دی آیت پڑھی ہے نا یہ دے تو بعد کتنی دیر صدمے اندر یہ سے آیت اندر ہی رہنے نا کدی جناب کتنی دیر چار پائی تو نہ اٹھ سکے اگر واریاں حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ دیا بعد میں مختصر کردہ چلا جاواں واریاں حضرت عثمان غنی زنو رین رضی اللہ تعالیٰ دیا قبر تے کھلو جاندے نے اتنا زیادہ روندے نے نا رو رو کر کے نڈال ہو جاندے نے حضرت عثمان لوگ پوچھدے نے میر عثمان جی اللہ دے محبوب دے سامنے اثر نثر دے واقعات ہوندے نے قیامت دیاں ہولناکیاں دے تذکرے ہوندے نے جہنم دی اگ دا تذکرہ ہوندا ہے عثمان جی اتنا زیادہ وہ تو نہیں روندے ہو جتنا قبر تے کھلو کر کے روندے ہو سیدنا عثمان فرماندے نے ساتھیو میں اللہ دے نبی کولو آپ سنیا سی میرے پیارے محبوب کریم نے فرمایا سی لوگو قبر آخرت دیاں منزلہ وچو سب تو پہلی منزل قبر ہے جیڑا بندہ اس پہلی چیک پوسٹ تے پکڑیا گیا اگلیاں منزلاں اور زیادہ دے واسطے مشکل ہو جان گئیاں جیڑا اس پہلی چیک پوسٹ تے کامیاب ہو گیا او دے واسطے اللہ اگلیاں منزلاں اور زیادہ آسان فرما دین گے تے واریاں مولا علی دیاں حضرت علی حیدر کرار دیاں علی و مرتضی دیاں شیر خدا دیاں فاتح خیبر دیاں واریاں آن دیکھو عمل کر کے دکھاؤ اگرچہ چاہندے ہو ان لوگاں نو منن دا میں اور تسی دعویٰ کرنے آ پھر انا جیسا عمل بھی کر کے دکھاؤ سیدنا علی سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا فرما دیا نے سنو میرے پیارے بھائیو فکر آخرت دا باز اللہ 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 حضرت فاطمہ فرما دیا نے میرا سرتاج علی سارا دن مزدوریاں تے رہندے جدوں رات نو آندے گھر دے اندر مینوں آ کر کے کھانے دا حکم ارشاد فرماندے میں کھانا اگے رکھ دیندی کھانا کر کے پیارے علی سو نہیں جاندے بستر نرم تے گرم بستر تے لیٹ نہیں جاندے بلکہ منو عرض کا حکم فرماندے فاطمہ میرے واسطے مصلی تیار کر کے بچھا دے میں کیا سونے اے پیارے علی اے سرتاج علی تسی جناب سارا دن مزدوری کر کے آئے ہو ان رات دا وقت آرام واسطے ہے ان آرام فرما لو سیدنا حضرت علی رضی اللہ تعالی علی رب دا ولی بول ذرا رضی اللہ رضی اللہ تعالیٰ عنہ کون علی علی دماغ نبی علی علی حیدر کرار علی جگدہ ولی رضی اللہ تعالیٰ عنہ بول ذرا رضی اللہ تعالیٰ حضرت علی مصلی تے بیٹھ جاندے نے کہندے نے فاطمہ اللہ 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 سیدنا حضرت علی فرماندے نے فاطمہ میں کہنا زندگی دا کوئی پتہ نہیں کیڑے موڑ تے شام ہو جاوے میں اپنے اللہ دے ہاں نیکیاں کما لواں اللہ دے حضور عبادت کر لواں اپنے یار دی یاری نبھا لواں اس رب دا ذکر اذکار کر لواں سوندے نہیں بلکہ ذکر و اذکار دے اندر ساری رات گزار دین دے اگر واریاں آن باتاں نبیاں نے حضرت مولا حسن و حسین دیاں حسنین کریم مین دیاں شہدائے کربلا دیاں یارو بات سنے آجے غور فرمایا جے حسنین کریم مین نے میں نتوانو سبق دسیا ہے مولا حسین نے دسیا ہے اللہ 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 کربلا دے میدان دے اندر سر کٹا تے سکدے ہو لیکن نماز نہیں چھڑ وعدہ کر لو آج تو بعد نماز
نہیں چھڑنی میں کسے ویلے پھر حضرت شیخ ہورا دی جناب حاضری دے اندر حاضری دیواں گا انہاں دے جناب کول آواں گا تے تواڈے کول تواڈے بارے پچھاں گا کہ اے بندے سارے نماز واسطے تیار ہوئے کہ نہیں میرے بھائی جعفر صاحب میرے پیارے نے محسن نے معاف فرمایا جی اگرچہ کوئی میرا جملہ تہانوں ٹھیس پہنچاوے لیکن یاد رکھیا جی بات سچی کر رہا بات حقیقت کر رہا یارو اسی محفلاں کرنے ویاں کرانے ویاں آئے روز اللہ تے اللہ دے رسول دیاں باتاں سننے ہاں نماز دی میری آندی کنی بن کے چلے جانے ہاں یاد رکھو اے سارا دا سارا کدے ساڈا دنیا اندر ہی نہ رہ جاوے اگرچہ جناب چاہندے ہو کہ ساڈا مولا حسین نال پیار پی جاوے مولا علی نال پیار پی جاوے شہدائے کربلا نال ساری محبت پی جاوے کل قیامت دا دن ہوئے اسی انہاں دے قدماں اندر اٹھیے انہاں دے نال محبت کریے تے پھر یاد رکھو مولا حسین نے مینوں تینوں سبق دسیا کہ جناب سر تے کٹوا سکنا ہے لیکن نماز نہیں چھڑنی اللہ کو دعا اللہ جو سنیا سنایا